جناب رفیق صاحب جلیبیاں کھوالا مہربانی بھی بڈھیرا لوگ ہے گل آخت ہوں سے رم تماکو چھکنی رم تماکو چھکنی راجہ بڑی ہور راجہ بڑی ہور پتر رکھنا لاڈلا تو ساریاں ترٹیاں چوڑ پتر رکھنا لاڈلا ساریاں ترٹیاں چوڑ ساریاں ترٹیاں چوڑ اس کا کیا مطلب ہو گیا بھیرا اس کا یہ مطلب ہو گیا کہ تسی جدوں بچے کو لاڈلا رکھ سو تے جلے او جوان ہو سی بڑے ہو سی تو اس دی گل او نمن سی اچھا او لاڈلا ہو گیا نا اچھا طرح طرح دی گلاں تو سدا گلے شکوے لوکاں دی آسن اچھا ہاں پھر اے گل بیاختے ہوندے سی اپنی جائی نہ کریو بیپار اپنی جائی نہ کریو بیپار جے کر چھوڑو بیپار ہاں پھر سر پھر نہ کریو ادھار پھر نہ کریو ادھار جے کر چھوڑو ادھار ہاں پھر سر چھوڑو بسار اچھا پھر سر چھوڑو بسار اس دا اے مطلب ہوندا سا کہ اپنی جائی دے بیچ کوئی کاروبار نہ کریو اپنی جائی بے کوئی کاروبار نہ کریو اچھا کدے کاروبار کر چھوڑو پھر ادھار نہ کریو اچھا ادھار کر چھوڑو تو پھر اس کو بسار چھوڑو اچھا منسو تو خفقی پیدا ہو سی اپنی جگہ پہ اپنی جگہ اچھا اچھا پھر اے گل بھی کر دیندے سی بچہ اگر لاڈلو ہے جی جی او باہر کوئی وردات کر کے آوے ہاں تے وہ اس پہ چاہتے ہوں سی ماؤ دی پیو دی عدالت ہوئے ماؤ دی وکالت ہوئے اچھا پتر ماں چنگے لگ دین دین اچھا ہزارے دے لوکاں کو کی پیغام دے ہزارے دے لوکاں کا سی ویلکم آکھساں سلام آکھساں اچھا اور کیا آکھساں یہ اپنے ڈاکٹر برینو ہوئے کس طرح واقت ہے اللہ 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 یعنی اس دا مطلب یہ ایسا کہ باہر وہ کوئی گڑبڑ کر کے آندا سا کوئی چوری شکوا کوئی کسا دے شرارت کر کے آندا سا سٹ اپ آندا سا تے وہ آ کر کے جلے کار اس تے پیو ماؤ کو گلا دیں دے ایسے لوگ تے پی مارنا سے اٹھتا تھا اچھا تے ماں پیچھو آتی ہے چھوڑ فلانے مکیا اچھا آج ایک گھر چھوڑی پھر نہ کری اچھا وہ پیو دی عدالت ہوئی مالت ماؤ دی وکالت ہوگی نا تو بچہ بری ہو گیا اس کا یہ مطلب اچھا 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 اور بھیرا کوئی اور کہ جی آج کل وقت ہے جا گیا پہلے پی ماں جنے دے چھ سات تیاں پتر ہوندے سے اچھا انہاں کو پلے مزے نال سامدے سے ٹھیک ہے تو جدوں پی ماں بڑھے ہو جلدیا سے تو پھر انہوں کو کہا بھی کوئی نہ باندھا سو دو پی ماں اس سو لادی اس سے پارے ہو جلدیا سے جڑا گیا سا نال چل رہے سلسلہ اچھا مڑے آپ نال یہ سلسلہ چل رہے اچھا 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 اور کڑیاں کڑیاں گلاں تو سنگ دسا موچن گلاں پہلے زمانے میں لوگ سچے ہوندے سے سچی گل کردے سے اس تو لوگ یقین بھی کردے سے آج کل کوئی سچ کر دے سچی گل کر دے تو اس سارے خلاف ہو جلدی آتے ہیں شیطان ہے پاگل ہے اپنے پرائے اس کو آتے ہیں شیطان ہے ڈپٹی کر دے فلانا کر دے سچ ہمیشہ کڑوا ہوتا ہے نا یہی گل ہے کوئی اور گل یہی گل ہے یہ ملک صاحب نال گلا مریاں کرے ہو تھی بڑا سلام بھی دے ملک صاحب کو سواتھی مامے تو انہیں کہا ہو یار ایک آدمی ہے تو مک ملے دا بھی ہے ملک صاحب اتنا کئی دفعہ ملے بھی ہیں تھوڑے تھرو اچھا یہ چیز ہے گلاں تو موچن یہاں کو اصل پوچھتے ہیں جی آج لڑو لڑو کس کو ہوں آخر ہوں اصل تو یہ لڑو کے بارے میں اصل دسن کہ لڑو کی شہ سی اور اس کی تاریخ ہزارے میں کیا سی چل جی وہ لڑو نہ ہوں اصل ہاں لڑو آخر اچھا دیا رفیق جی دا بوا ہوں سا ہاں اس پہ کنجی چندرا کوئی نہ لاندے اصل رات ہی لوگ سہندے اصل تو پچھا لڑو دے کے سہندے اصل اچھا اس کو لڑو آتے اس کو لڑو یہ لڑو کس کی ہوں لڑو لکڑی کی ہوں اصل جی ہاں تو پچھا ٹیک دے چھوڑ دین کس اچھا اچھا اس کے بارے میں تصے دسو کس کی لکڑی کسا لکڑی دی بھی ہوندی اسی اس پچھا جڑا ہے اس طرح چابی لگ کھٹی لگی دی ہوندی اس پچھا ٹیک دے چھوڑ دے اسی چوڑا والا بو ہوندا اسا اچھا چوڑا والا بو ہوندا اسا اج کل لوگ آتے دروازے تے فلانا تے ٹمکانا اس لے سیدھا بو ہوندا اسا تے پچھا لوگ لاندے اسی لڑو اچھا اچھا ہاں تے اس کو چور جلدی جلدی سانی نال پچھا کھول نہ آتے اسی اچھا اس کو لڑو آتے اس کو لڑو آتے اسی اج کل جندرے لانے پر مار دین چور پن کے پر اچھا اندرو کام کر کے اپنا جلدے رہنے اچھا او لڑو پیچھے کیاں رہی جلدی ہوندی اسی ویرا او پیچھے اس طرح ٹیک دیتی جلدی ہوندی اسی ٹیک تے او اٹھ دینا سی پیچھے کھڑا مار دوندا سی پیچھے کھڑا مار کے کلا ٹھوکے دوندا سا اس کلے پیچھے چوڑا والا دروازہ ہوندا سا چوڑا والا چوڑا والا بو ہوندا سا اچھا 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 ائی سمجھدار چلو ٹھیک ہے ویرا تے یہ لوگ جڑا شن شن کردے نے شن کے شون دی ہے یا شنا دی کی تاریخ ہے تسی شن نہ سن دیو نہ بک پہلے لوگ مکیاں میں شن راندے ہوندے اسی اچھا او شنا تو کول کے کردے اسی جلے مکئی بڑی ہوندی اسی شن اس کو لادا کپتے اسی اچھا اور ٹانا دے وچ کھڑ کے دب دے اسی اچھا اور او جس لے ہفتہ دا دڑیو رہندی اسی او نرم ہو جلدی اسی پھر اس تے پاٹھے کٹ دے اسی پاٹھے کٹ کے پھر اس کو ٹیرنے تا کٹتے ہوندے اسی
ਟਿਰਨਾ ਹੁੰਦਾ ਸੀ, ਉਸ ਤੋਂ ਰੱਸੀ ਬਣਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ। ਅੱਛਾ, ਠੀਕ ਹੈ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸ ਦੀਆਂ ਖੱਟਾਂ ਵੀ ਬੁਣਦੇ ਸੀ, ਤਰੰਗੜੀਆਂ ਵੀ ਬੁਣਦੇ ਸੀ, ਛਿਕਲੀਆਂ ਵੀ ਬੁਣਦੇ ਸੀ ਮਾਲਾ ਵਾਸਤੇ। ਛਿਕਲੀ ਕਿਸ ਹੁੰਦੀ ਸੀ? ਛਿਕਲੀ ਮਾਲਾ ਦੇ ਮੂੰਹ ਅਗਰ ਚਾੜਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਗਾਂ ਮੰਝ ਹੋਵੇ ਕਸਾ ਦੇ ਫਸਲਾਂ ਪੇ ਮੂੰਹ ਮਾਰਦੀ ਹੋਵੇ ਉਸ ਦੇ ਮੂੰਹ ਅਗਰ ਚਾੜ ਛੁੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਛਿਕਲੀ। ਜੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਉਹ ਲਾਣੇ ਨੂੰ ਮਾਸਕ ਲਾਣੇ? ਹਾਂ ਜੀ, ਮਾਸਕ ਲਾਣੇ ਉਹ ਛਿਕਲੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮਾਸਕ ਲਾਏ ਦੇ ਰੰਗ ਛਿਕਲੀ ਲੱਗੀ ਜੀ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਅਸਲ ਗੱਲ ਇਹ ਨਾ ਵੀਰਾ। ਅੱਛਾ, ਤੇ ਇਹ ਇੱਕ ਤਾਂ ਛਿਕਲੀ ਦੂਈ ਕੇ ਹੱਥੇ ਦੁੱਕੇ ਬਣਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਤਰੰਗੜੀਆਂ? ਤਰੰਗਣੀ ਕਿਸ ਹੁੰਦੀ? ਤਰੰਗੜੀ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਘਾਹ ਸ਼ਾਹ ਤੁਸੀਂ ਕੱਪਦੇ ਹੋ ਨਾ, ਕਣਕ ਸ਼ਣਕ, ਮਤਲਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਘਾਹ ਗਾਂ ਮੰਜੀ ਵਾਸਤੇ, ਤੇ ਉਹ ਉਸ ਬਾਹ ਕਰਕੇ ਟੈਕਲਾ ਦੇ ਕੇ ਬੰਨ ਕੇ ਕੰਡੀ ਦਾ ਘਾਹ ਆਣ ਕੇ ਸੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਕੁਤਰਾ ਕਰਕੇ ਮਾਲਾ ਕੇ ਬੰਨਦੇ ਸੀ। ਅੱਛਾ ਅੱਛਾ, ਉਸ ਕੋ ਇਹ ਆਖਦੇ ਸੀ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਉਹ ਛਿਣ ਬੜੀ ਕਰਾਮਤ ਚਾਹਿਆ ਸੀ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਸੂਤਰੀ ਆ ਗਈ ਹੈ, ਨੈਲੂਨ ਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਆ ਗਈਆਂ, ਉਸ ਲਈ ਛਿਣ ਹੁੰਦੀ ਸੀ। ਹਾਂ, ਤੇ ਚੱਕੀਆਂ, ਚੱਕੀ ਸਿਆਣਦੇ? ਚੱਕੀ ਕੀ ਹੁੰਦੀ ਸੀ? ਉਹ ਪਹਿਲੇ ਚੱਕੀ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਫਿਰਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀ, ਉਸ ਵਿੱਚ ਘਰਾਂ ਦੀਆਂ ਦਾਲੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀਆਂ, ਉਸ ਵਿੱਚ ਉਹ ਦਾਲੀਆਂ ਦਲਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀਆਂ, ਦਲੀਆ ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਆਟਾ ਭਲਦੀਆਂ ਸੀ, ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਲੋਕ ਵਕਤ ਗੁਜ਼ਾਰਦੇ ਸੀ। ਅੱਛਾ, ਪੈਕੋ ਆਉਂਦੀ ਸੀ? ਪੈਕੋ ਸਿਆਣਦੇ ਹੋ ਮਾਲਕ ਸਾਹਿਬ? ਪੈਕੋ ਨਾ ਸਿਆਣ, ਪੈਕੋ ਜਿਸ ਵਿੱਚ ਤਾਂ ਹੀ ਘੁੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ। ਅੱਛਾ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤਾਂ ਮਸ਼ੀਨਾਂ ਆ ਗਈਆਂ ਨਾ, ਉਸ ਲਈ ਪੈਕੋ ਆਉਂਦੀਆਂ ਸੀ, ਪੈਕੋ ਵੀ ਤਾਂ ਹੀ ਘੁੱਟਦੇ ਹੁੰਦੇ, ਪੈਕੋ ਵੀ ਤਾਂ ਹੀ ਘੁੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ। ਅੱਛਾ, ਹਾਂ, ਇਹ ਮਾਲਕ ਸਾਹਿਬ ਨਾਲ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਪਤਾ, ਉਸ ਲਈ ਦਰਵਾਜ਼ੇ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਇਹ ਜਿਹੜੇ ਬੂਹੇ ਲਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਅਤੇ ਆ ਤਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਅਤੇ ਨਾਲ ਖਿੜਕੀ, ਉਸ ਲਈ ਪਿੱਤਲੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀ, ਪਿੱਤਲੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਹਾਂ, ਪਿੱਛੇ ਲੱਕੜੀ ਦੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਸ਼ੈ ਬਣਾ ਕੇ ਲਾ ਛੁੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਪਿੱਤਲੀ ਬੰਦ ਕਰ, ਚਿਟਕਣੀ ਉਹ ਟਿਚਕੜੀ ਤੁਸੀਂ ਆਖਦੇ ਹੁੰਦੇ ਜੀ, ਅਸੀਂ ਆਖਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਉਸ ਕੋਲ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਕੁੰਡੀ, ਕੁੰਡੀ ਕੁੰਡੀ ਲਾਓ ਜੀ ਪਿੱਛੋਂ, ਖਿੜਕੀ ਕੁੰਡੀ ਲਾਓ, ਜਿਵੇਂ ਬੋਏ ਪਿਛਾ ਲੜੋ ਲਾਓ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕੁੰਡੀ ਲੱਗਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਬੋਏ ਪਿਛਾ। ਅੱਛਾ, ਖਿੜਕੀ ਪਿਛਾ। ਚਲੋ ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਉਸ ਲਈ ਕੁੰਜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀ, ਉਹ ਤਾਂ ਇਤਨਾ ਕੁੰਡਾ ਠੋਕਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਉਹ ਕੁੰਡੀ ਚਾਹ ਕੇ ਉਹ ਤਾਂ ਲਾ ਛੁੱਟਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਦਰਵਾਜ਼ਾ ਖਿੜਕੀਆਂ ਬੰਦ, ਬੂਹੇ ਜੰਦਰੇ ਬੰਦ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਫੈਂਸੀ ਦੌਰ ਆ ਗਏ, ਡੈਡੀ ਦੀਆਂ ਸੰਗਲਾਂ ਕਿਸ ਲਾਈਆਂ, ਤੂੰ ਸੁਤਾ ਰਹੇ ਖੇਡ ਆਈਆਂ, ਇਹ ਅਸਲ ਗੱਲ ਹੈ, ਡੈਡੀ ਦੀਆਂ ਸੰਗਲਾਂ ਕਿਸ ਲਾਈਆਂ, ਤੂੰ ਸੁਤਾ ਰਹੇ ਖੇਡ, ਇਸ ਤਾਂ ਕੀ ਮਫਹੂਮ ਹੈ? ਓ ਯਾਰ ਜੀ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਹੀ ਗੱਲਾਂ ਮਾੜੇ ਕੋਲੋਂ ਨਾ ਪੁੱਛੋ ਨਾ। ਅੱਛਾ, ਸਾਥੀ ਮਾਮੇ ਕੋਲੋਂ ਨਾ ਪੁੱਛੋ। ਚਲ ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਸਾਂ ਦਾ ਕਰਸਾਂ, ਉਸ ਵਿੱਚ ਕੁਝ ਹੋਰ ਨਵੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੁਸਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛਾਂ। ਬਿਲਕੁਲ, ਅੱਜ ਅਸਾਂ, ਅੱਜ ਤੁਸਾਂ ਸਾ ਕੋ ਛਿਣਨਾ ਦਾ, ਪੈਤਲੀ ਦਾ, ਲੜੋ ਦਾ, ਬੋਏ ਦਾ, ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਦੱਸਿਆ, ਪੈਕੋ ਦਾ, ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਦੱਸਿਆ, ਤੇ ਆਇੰਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ੀਦ ਤੁਸਾਂ ਕੋਲੋਂ 5-7-10 ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਪੁੱਛਾਂ ਜੀ। ਬਿਲਕੁਲ ਜੀ, ਬੰਦਾ ਸਰ। ਓਕੇ ਜੀ, ਇਹ ਪਿੱਛੇ ਕਬਾੜਾ ਵੀ ਕੀ ਬੈਠੇ ਦਿਓ? ਓ ਜੀ, ਅਸਲ ਇਹ ਹੀ ਕੰਮ ਹੈ ਨਾ ਜੀ, ਕਬਾੜਾ ਦਾ ਹੀ ਕੰਮ ਕਰਦੇ ਹਾਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਚਲੋ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਓਕੇ ਜੀ, ਓਕੇ, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ। ਕੋਈ ਪੈਗਾਮ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਦਿੰਦੇ ਹੋ ਵੀਰਾ ਚਾਦੋ? ਕੀ ਪੈਗਾਮ ਦੇਸਾਂ ਜੀ, ਮਾਲਕ ਸਾਹਿਬ ਕੋ ਮਾੜਾ ਸਲਾਮ ਦਿਓ।